السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں مدثر ولاگ۔ I got so much motherfucking design on right now. ایویں آپ ݙیکھو، ماشاءاللہ تیار تھی چکے ہیں الحمدللہ۔ آ ݙیکھو، زبردست فل پروٹوکول ہے۔ ݙیکھو، بہترین ریڈی تھی چکے ہیں۔ اے اپݨی بائیک کھڑی ہے سر، آپ ویندے پئے ہیں انشاءاللہ دوستاں نال ماحول شول انجوائے کریسوں، ݙیکھسوں کیا صورت حال بݨدی، کیا نہیں۔ تے انشاءاللہ کو اچھا سے ویندے ہیں، مطلب سرپرائز ہے، کیا کرنا ہے، کیا نہیں کرنا، کیا ماحول ہوسی، کیا ہوسی، کیا کوئی نہ ہوسی۔ یہ سوچ کے دل میرا دھڑکتا ہے۔ یہ چٹا دانا پیا ہے نا؟ ہاں۔ والا، والا۔ اوکے۔ ہائے، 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 اکھیاں۔ ویور لوگ، کیا حال؟ خیر، ٹھیک ٹھاک ہو؟ اے کیا ہے؟ اوئے، آندی پئی، اوئے، آندی پئی۔ او نہیں آندی، رک ویسی، رک ویسی، رک ماسی، نہیں ماسی، نہیں ماسی۔ رکیے، رکیے۔ نہیں ماسی۔ اچھا جی، بارش بھاویں آندی پئی ہے۔ اساں ݙیکھو ہمت کر ݙیکھا، ویندے پئے آں، زور لائی ویندے، ویندے پئے، آرام، آرام، آرام۔ تو رکو ذرا، صبر کرو۔ سڑک کتھاں وی؟ او پہلے تو گھروں تھی چکا ہے۔ نہ، دوبارہ کر، مزہ کرنا آیا اسے۔ مزہ آیا۔ خبر لکھ رہے ہیں۔ اچھا، اڳلی ڳالھ سُݨ، اڳلی ڳالھ سُݨ۔ ابے سالے۔ ہاں۔ انہاں نے کوئی بارش دا پاݨی، آرام آرام ویندے پئے ہیں، سکون نال، چس نال ویندے پئے ہیں، صحیح۔ ویندے پئے ہیں، بندے تے ریٹھ ہیں۔ بندے تے ریٹھ ہیں، جیڑھا کجھ پچھوں والے سارے آندے کوئی نہیں پئے۔ ہاں۔ کیندی محبت؟ یوسف بھائی دی محبت۔ ہاں، بالکل۔ ملک یوسف بھائی۔ ملک یوسف بھائی دی محبت وچ ویندے پئے ہیں۔ چاچا۔ ہاں، چاچا۔ چاچا۔ تے ݙوجھی ڳالھ اے، ویسے میں ݙٹھا ہے کہ نہیں، انہاں بھائیو ݙٹھا ہے، لیکن اساں والی ݙیکھ گھنسوں، ݙیکھو کیا بݨدی، یا تاں پچھے ویسوں یا اڳاں ویسوں۔ کجھ نہ کجھ پچھے ضرور۔ اڳاں، پچھاں والی ڳالھ گھݨی۔ اچھا، اچھا۔ جیڑھی نیت کیتی ہے پوری۔ ہاں، ٹینشن نہیں گھنݨی۔ آہستہ چلائے، اڳے خطرناک موڑ ہے، خیال نال۔ ہاں، ہاں، ہاں۔ اے چوکھا آہستہ چلو، ایندے کول پیا ݙیکھے۔ ہاں، ہاں، ہاں۔ ایندے کول پیا آہستہ ہووے سہی۔ انہاں کوں پیدل آ کے جو ٹرو، پیدل ٹرو۔ متاں موڑ ہے، پاس ونڄو۔ چلو یار، اے گپڑے وے، گپڑے وے، ڈھے پوسوں۔ اوئے، نہیں ڈھمدے بھائی، پکا ڈرائیور ہے، ڈرائیونگ لائسنس ملو ہے میرے کو۔ چلو، وال خیر ہے۔ اے بھرا خوش تھی میں ݙیکھ۔ اتنی خوشی ݙیکھ، ہے۔ چس نال ویندے ویندے۔ اتنی خوشی، اتنی خوشی مجھے آج تک۔ خوشی کرے کرے، اُݙے، اُݙے ڳئے پئے، اُݙ گاویں۔ ایݙے ڳئے پئے۔ ہاں، اشارے تو نہ کر، مارے پر ادھر۔ او، ایݙے نہیں ویندے آپ، خیر ہے۔ ڈٹے، ڈٹے پئے ہو، پتہ ہے۔ اچھا، صحیح، مڑنا کدے؟ اے کریڈیبل سائیڈ تے نہیں ونڄݨے۔ ہاں۔ بھائی جان، نہیں ونڄݨے۔ بھائی جان، ڳالھ ایویں، کم کوں چھکے ویندے ہاسے، ٹھیک ہے، ݙیکھو، ہک اے ٹیم ودی، ہک اے ٹیم ودی۔ اچھا، کم کوں چھکے ویندے ہاسے۔ سین اے بݨے، بڑو اشارہ بند۔ اچھا، اے غلطی نال اشارہ بند۔ اچھا، اچھا، تیار ہے۔ اشارہ بند کرو۔ ہاں، ٹھیک ہے۔ ہیلو۔ بند کرو۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ سالے تم کو پاگل کتے کا گاڑی اٹھا کے لے جائے گا، بتا رہے ہیں ہم۔ اچھا، اساں تیری ریس ݙتی ہے، بارش دا موسم، بارہ صورت حال بݨی کھڑی، ݙیکھو ساری۔ ریس شیس ݙتی ویندے سپیڈ۔ تے سین اے بݨے، چپ کر نا۔ میرا موبائل خیر ہے۔ اچھا، بس جیڑھا نا منہ تے چپیڑاں وڄی ہے، بس رش، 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 رش۔ ہاں۔ ریس آپ سلو کرݨی پئے ڳئی ہے۔ 10 آدھی تے دھاتے ویندے، ݙیکھو سارے دھاتے ویندے ہیں۔ چس ای ویندے، مزہ وی آندا ویندے، سارا ماحول چس ویندے۔ بس 100 روپے دی آنا کہ خیر ہے۔ اے ملک یوسف دی محبت ہے، بارش۔ ہائے، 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 ایک مطلب محبت ہے، چس۔ اچھا، سوہݨے دی بارش ہے، ٹھیک ہے۔ اے چیک کر، ویور چیک کر، چیک کر، او یار، چیک کر۔ اے ݙیکھو، دھپ وچ ویندے پئے، چس وچ بارش ہی کوئی نہیں۔ اے پاکستان دا کوئی جگہ آ ڳیا، ایویں بھائی ݙیکھو یار۔ ہاں، اے پاکستان وچ ہے، چس آندی پئی یار، چیک کر، ویو چیک کرو یار، ویو چیک کر۔ ہائے ہائے۔ چیک کر، مزہ آندا پیا، آ یار، چیک کر، مزہ آندا پیا۔ ویو ݙیکھ، ہاں، ہاں۔ خیر ہے، مزہ آندا پیا، برابر ہے، اللہ دے بندے، ایہو تے سب کے۔ کبھی ہم بارش میں، کبھی ہم دھوپ میں، ویسے گانا دیتا، کبھی دھوپ میں ہو، کبھی بارش میں ہو، یہ وہی چیز ہے۔ یا ویو چیک کر، ویو۔ استاد جی، کیا ویو آندا پیا، کیا چیک کر استاد، ویو چیک کر۔ کیا کمال ویو آندا پیا، یقین من، چس لڳدی پئی ہے۔ نیڑے کے سارے مست ماحول بندے بنا۔ کیا ویو چیک کر، ویو۔ ہائے، ہائے، ہائے۔ یقین من، میں ݙاڈھا سوہݨا ہاں نا۔ یار، کمال۔ بابا، بابا، بابا۔ ویو چیک کر۔ او یار، چیک کر، ویو چیک کر۔ بݨا، تیرے کول موبائل ہے، توں ویڈیو بݨا، اللہ دا بندہ۔ واہ، تیری پترا، سبحان۔ ویو چیک کرو مین، کمال۔ ویو دی ہے کیا یار، میں سمجھ نہیں آندی پئی ویو دی۔ نعرہ ہے۔ بھائی جان، اساں جتھاں پہنچ آئے تہاکوں نظارے ݙکھاؤں۔ اچھا بھائی جان، بھائی چھوڑو۔ اے ݙیکھو، ہک ولاگر اے کھڑے تھیا۔ ٻیا ولاگر او کھڑے، اے ݙیکھو۔ ٻیا اے کھڑے، اے کھڑے، اے ݙے مت تھیا۔ یار، اساں ولاگر کائنی، بس اڄ کیڑا ہے، تہاکوں ݙیکھ دھک ݙے ڳئے، تو ولاگنگ شروع کر ݙتی۔ یار، ہک ڳالھ بݨدی ہے۔ استاد جی، استاد جی، استاد جی، جواب، جواب، جواب۔ ہر شے۔ کیڑا ہر شے ہے۔ تہاݙا مرضی ہے کہ نہیں، تہاݙا مرضی ہے۔ کیڑا صرف امرود ہے، کوئی نہیں ہوندا۔ اچھا، اچھا۔ سوہݨا ویور، اے ویو ݙیکھو۔ یار، سبزیاں دی ڳالھ۔ یار، ڳالھ سُݨ۔ سارا کجھ کیڑا مار تباہی ہے، جو کیڑا ہے تو۔ نہ، نہ، بس۔ اچھا بھائی جان، چلو بس، بہت ہے۔ تے میرے لوک بھائی ڳالھ سُݨو، کھڑ کیمرہ سے کھلا ہوا، ہاں، کیمرہ کھلا ہوا بھائی، سُݨو۔ ڳالھ ایویں ہے کہ اساں جیڑھا نا اے ویو ݙیکھو پہلے تاں، ٹھیک ہے، اے جیہاں۔ اچھا، او پچھوں سفر کر رہے ہیں، سین ہے بڑے سارے کھڑے ہیں سارے، او تے نہ کرے تے 15 تے 12 تے اُتے جلو، اُتے جلو، میں ڳیا اُتے نکلے۔ فلائی اوور میں۔ اچھا، فلائی اوور۔ فلائی اوور تے، فلائی اوور تے بنا کے جہاز بننا پڑے۔ او، بس، بس۔ کیمرے مین میرے طرف آیا۔ اچھا، اچھا۔ یار بھائی چیک کر کے ویو چیک کر یار، اے استاد جی، میں تاں موڑی کے ایݙے موڑی کے، ایݙے موڑی کے، ایݙے موڑی، استاد جی موڑاں اتنی ہن کہ سڄا پاسا کھٻا سڄا، سڄا پاسا کھٻا سڄا، کھٻا سڄا۔ چس آندی ویندی استاد جی، ایک ماڑا نے کھڑے تے بس۔ او یار چیک کر، ساݙی پارٹی آندی پئی ہے یار، چیک کر، مزیدار تے چس دا ماحول ہے، جاندی پئی ہے یار، مزہ آندا پیا، ݙیکھ تاں سہی، کیا ویو آندا پیا، ݙیکھ، کیا چس ہے تے مزے تے بس، بس، چلا رہے ہیں، جیڑھے ویو چیک کر سڳدے وے۔ او یار کیا مزے والی چیز ہے، انہاں ݙیکھو سولر پلیٹ کھٹا، او کھلا ہے، ہوائیاں چیک کر، ٻوٹے چیک کر، ٻوٹے۔ انہاں ݙیکھو سارے یار، چیک کر، چیک کر۔ چیک کرو، ایݙے پہنچ آیا، ایݙے ݙیکھو، جیݙے پہنچݨا ہے، ڈیرہ ملک یوسف۔ اے ساری عوام کٹھی تھئی کھڑی، ایݙے ݙیکھو۔ ایݙے ݙیکھو، میرے 125 آخر کار حالی، اے شیرا، شیرا، زندہ ہے، زندہ ہے۔ ایکوں کوئی نہیں تھیوݨا، جو مرضی تھیوݨا۔ اے چیک کرو۔ ویو چیک کرو، مال ڈانڈے چیزاں، وائی فائی۔ کمال ہے یار، لوک کیویں چسا لئی پر لڳے پئے ہوندے، ݙیکھو۔ موبائل سارے کھول کے دے رہے، ݙیکھو۔ جی بھائی جان۔ میں سلام کرݨا آیا ہوں۔ کیا کنگھی ہے؟ کنگھی یار، کنگھی۔ کیا کول کنگھی، برش کچھ ہے؟ بیگ جے نا۔ بیگ ہے کیا؟ یار، کوئی ہک کنگھی ݙیو چا، میرے حال ݙیکھو۔ میں آپ دا پر، اوئے، پتہ ہے میں کیا بڑا کھڑا؟ جواناں طرفوں ݙٹھے ونڄے نا، جواناں طرفوں تاں جونیلیا، آپ دا پرفیوم ہے، سارے طرفوں آپ دا پرفیوم۔ چیک کرو۔ ہو جایا۔ سارا سب پہنچ ہے، بھائی جان، تیکوں میں آہدا چپ کر تے ٻول، کیمرہ کر، کیمرہ۔ چپ کر تے ٻول، چپ کر تے گیم ملی نہ ودے، پہلے کرے میرے چپ کر تے گیم ملی نہ ودے۔ جی ہݨ ملے آئے ہیں، ہاں۔ نہیں، کہنے چاچا کی ݙے، وہ چاچا پچھوں کھڑے، وہ پتہ لڳ ڳیا، ہاں، میں کھڑا ہوں، کن اچے والا بندہ۔ اچھا، چلو سر، ٹھیک ہے، نظام بݨے پئے، ݙیکھو۔ سارے بھائی جان کھڑے ہیں، چیک کرو۔ یار، ول دے، ݙیکھو، اے بھائی جان کول آئے ہیں، چیک کرو۔ ݙیکھ سڳدے ہو کیا سین ہے۔ میرے کو پتہ کوئی نہ کیا ہے، کیا نہیں، تاں پھر ݙکھا تے۔ چنڳا تھی ڳیا، آ ڳیا میں قسم نال۔ اچھا جی، بھائی جان، میں سے آہدن آہستہ آہستہ ٻولو، ساݙی ساری پارٹی آئی کھڑی ہے۔ یار، چاچا تہاݙی ڳالھ سُݨ گھدی ہے، او چاچا، تو چاچا، میں کھڑا ٹینشن نہیں، ویو ہے۔ اے سارے ماشاءاللہ برادران کھڑے ہیں۔ تے انشاءاللہ باقی جیڑھا ہے نا، ݙیکھدے ہیں کیا سین بݨدے، کیا نہیں بݨدا۔ بھائی جان، ڳالھ ہی ویسے اتھے آئے ٻیٹھے ہیں۔ سارے بھرا، مولوی صاحب ٻیٹھے ہیں، وکھا تے سارے، استاد حسنین صاحب، سارے بھائی جان ݙیکھݨ آئے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ چیک کرو جی، کیکوں ݙیکھݨ آئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے ہستی جیڑھی ہے۔ کھڑو، میں ہک منٹ، بندہ پاسے تھی وینا۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے سارے بھائی جان آئے ٻیٹھے ہیں۔ اے ݙیکھو، اے بھائی جان تہاکوں ٹک ٹاک تے ݙیہدے رہ ویندے ہو۔ اڄ تہاکوں لائیو ݙیکھدے پئے۔ ماشاءاللہ۔ چیک کرو۔ آئے ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ویو آندا پیا استاد جی۔ ملک یوسف، ملک یوسف صاحب ملݨ آئے ٻیٹھے، ویڈیو ݙیہدے ٹک ٹاک تے، شاپنگ ٹائپ سارا کجھ، اے تہاکوں لائیو ݙکھیندے پئے، الحمدللہ۔ آئے ٻیٹھے ہیں، ݙیکھ سڳدے ہیں ماشاءاللہ۔ تے بڑی سوچ بھی وچار فکر نال ݙیہدے ہیں، کوئی موشو دھونے سوہݨے بڑھتے ہیں، بنانے ہیں۔ اے بھائی جان ملدے پئے الحمدللہ۔ السلام علیکم خضر بھائی۔ یوسف بھائی۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اے بھائی ہوراں الحمدللہ ملے ہیں۔ اے چاچا صاحب کھڑے ہیں، تے ݙیہدے پئے الحمدللہ۔ کیا لوگ صاحب پڑھدے پئے۔ دیکھو سہی۔ ماشاءاللہ نصیب نال جیڑھا نا انہاں کوں مل پئے الحمدللہ۔ تے چاچا صاحب جو مشہور ملدے ہیں۔ السلام علیکم۔ ممی ڈیڈی ٻاہر لڳا۔ ممی ڈیڈی فرمیندے پئے میرے کوں۔ شکریہ جی۔ ݙٹھے وے نا والے، اکھ دا معیار ہوندے نا کہ شہر دیہات دی پہچان۔ ممی ڈیڈی اساں بی ایم کھڑے۔ اچھا، اچھا۔ اُݙے نہ ونڄے۔ اچھا، اچھا۔ الحمدللہ بھائی جان شاکر بھائی کوں ملدے پئے ہیں، شاکر بھائی کول آ چکے ہیں، الحمدللہ ݙیکھو ملدے پئے ہیں انشاءاللہ۔ کیا صورت حال ہے، کیا نہیں۔ رستہ تاں ݙے چاہیے، پرا تھی وینا، پرا تھی وینا، ایݙے پرا تھی وینا، سارے پرا تھی وینا، سارے پرا۔ السلام علیکم۔ یار، کیا حال ہے؟ پکڑے؟ شاکر بھائی کوں ملدے پئے ہیں۔ نالے بھائی جان، بریان ڈھیوے تاں کیا ہݨ پکا تو اتھے آئے ہیں۔ ہائے، 100 کلومیٹر ہے۔ صحیح، محبت ہیں تو جا۔ ٻیا طبیعت ٹھیک ہے سر؟ الحمدللہ، الحمدللہ، سب بہترین، ٹھیک ٹھاک۔ شاکر بھائی، اے بھی ذرا، مطلب، تھوڑا او نا، او سوہݨا ہے، اللہ دے بندے، تیرے کول۔ کیا حال ہے؟ خیال کرے، میکوں چاٹ نہ مار۔ قسم نال یار۔ ہم پکڑے دے۔ دل چاٹ لڳدی ہے، پتہ لڳدے۔ میکوں ڈر لڳدے، چاٹ لڳدی ہے، پتہ لڳدے۔ میں ٻاہر ڳیا پیا۔ ٹھیک ہے سر۔ الحمدللہ سر، ٹھیک ہے، سارے ولاگنگ کریندے وے؟ سارے ولاگنگ۔ میں ولاگ اڄ کریندے۔ میرا ولاگنگ وچ استاد ہی ہے سر۔ ایہو میرا استاد ہے ولاگنگ، ہی میکوں شروع کیتا ہے۔ بالآخر پہنچ گئے ہیں۔ چابی والا۔ یوٹیوب، ٹک ٹاک۔ مین آنر ہے۔ ٹیم بیٹھے تھی ڳئے، کیمرہ مین ہے۔ اے بیٹا تھی ڳیا، بیٹا تھی ڳیا، باقی سارے۔ ٹیم۔ ماشاءاللہ، ݙیکھ سڳدے ہیں، صحیح۔ نصیب نال ایݙے وی آ ڳئے آپ ہیں۔ ݙیہدے کھڑے وے نال صاحب۔ منتاں کرݨ، منتاں کرݨ کھڑے۔ چاہݨ والے وے جون کوں دبا کے سپورٹ کرنے میں۔ ہائے، ہائے، ہائے۔ ݙیہدے پئے انہاں دا چاٹ بڑا ریویو میں لڳا کرے میں پرا دینا۔ اچھا، سمجھی ہے۔ لوگ بڑے بڑے۔ ون، ٹو، تھری۔ آؤ، اسیں ݙیکھو، ماشاءاللہ، ملاقات کریندے پئے ہیں۔ شاکر صاحب تساں ڄاݨدے ہو، الحمدللہ، کیڑھے بھائی ہیں۔ تے جیڑھے نا پہنچ چکے ہیں اتھے۔ نال خیر تے بہت مزہ آندا پیا تے سارا کجھ ٹھیک ہے۔ جانی چابی والے۔ نہیں، تساں آکھݨا کیا چاہندے؟ میں کیتا کیا ہے بھائی جان؟ کیا منگدا پیا ڈاکٹر کول؟ ڈاکٹر کول آہدا پیا، ڈاکٹر صاحب دوائی منگݨا ہے تہاݙے کول۔ جواب کیا ملا ہی؟ سارے بھتریجے ہیں۔ بھائی جان کیا نہیں؟ او بھائی جان، ستھرا سدھا جواب ݙینا نا، ہݨ سدھا آکھے بواسیر کائے نہیں، بس انہاں کیا دوائی ݙیوݨی انہاں کوں۔ اچھا بھائی جان، ایویں کہ ماشاءاللہ تہاکوں ݙسیندے پئے ہیں۔ میرے کول سارے برادر آئے کھڑے ہیں۔ یوسف بھائی دے ڈیرے تے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ جیڑھا ہے نا، او حالی فی الوقت مہماناں کوں پہنچاوݨ ڳئے، میرے خیال ایویں ڳالھ بات ہے۔ تے جیویں آنے نے انشاءاللہ سارا سین بݨیسوں۔ ݙیکھو سارے برادر آئے کھڑے نے، ݙیکھو سارے مال خیر تے ماشاءاللہ۔ آہستہ آہستہ، سٹیپ بائی سٹیپ سارے کوں مل ڳیا، انشاءاللہ ݙیہدے کیا صورت حال بݨدی ہے۔ اوئے ارباب، اے ٹھڳیندا کھڑے، ݙسیندا کھڑے۔ یار، توں غلط ڳالھ کیتی، توں اے غلط ڳالھ کر ڳیا توں۔ میں ایونٹ کریساں تاں سروس ہاں۔ اے دور وݙے منہ تیرے قسم نال۔ اے بندہ صحیح ڳالھ کر ڳیا۔ یقین میں صحیح ڳالھ کر ڳیا۔ ایونٹ رکھݨے پروٹوکول نال۔ پہلے آوݨے انہاں کوں اپݨی گݙی تے گھن تے بند سکون نال بلاوݨے، گپ شپ، ماحول، پروٹوکول سب کجھ ݙے کے خود پہنچا کے ونڄے۔ انشاءاللہ۔ ایویں کوئی نہ ہے عرفان بھائی، ایویں بہتر ہے کوئی نہیں۔ بڑا بڑا۔ اچھا بھائی جان، ساری صورت حال ہے کہ سارے تیاری کریندے کھڑے ہن، سارے نظام بݨیندے پئے ہن، کیا ہے، کیا نہیں، کیا نظام ہے، کیا نہیں۔ تے ایݙے ݙیکھو، اے سارا کجھ ہݨ جیڑھے نا واپسی دے نظام بݨیندے پئے ہن، ݙیکھو بھائی واپسی کریندے ہیں۔ تے ماشاءاللہ بہت اچھے لڳے۔ یوسف بھائی کوں مل ڳئے تے سارے کوں، عرفان بھائی کوں، شہباز بھائی، سارے کوں ملے ماشاءاللہ۔ الحمدللہ جیڑھا نا ہݨ تیاری تھیندی پئی کہ واپسی کروں، لیکن آخری دفعہ ہک دفعہ تکلیف ݙیندے پئے ہیں۔ ایݙے کوئی چچا صاحب آندے پئے ہیں، انہاں، عرفان بھائی آندے ہیں۔ انشاءاللہ اجازت ݙیندے پئے ہیں۔ ݙیکھو اللہ خیر کریسی، انشاءاللہ پہنچدے ہیں ٹائم نال، سفر دی مزید ہے۔ اڄ دے ولاگ تہاکوں بہت مزہ آوݨے ہے، چس آوݨے ہے، ایویں مزہ آوݨے ہے۔ واپسی کریندے پئے ہیں، ماشاءاللہ یوسف بھائی کوں مل ڳئے تے ساریاں کوں مل ڳئے تے ہݨ واپسی کریندے پئے ہیں نال خیر دے انشاءاللہ۔ ٹھنڈی ہوا، موسم بہترین، سارا کجھ بہترین ہے۔ ݙیکھو کیا صورت حال ہے، لیکن چس بڑی آندی پئی، یقین من مزہ آ ڳیا، یقین من بہت مزہ آ ڳیا۔ اگر پھر سولی ٻئے ویو ݙیکھسوں، سارا نظام ݙیکھسوں، اینڈ کریندے پئے ہیں ماشاءاللہ۔ اللہ حافظ۔ جگہ تے آ ڳئے، انشاءاللہ واپسی کریسوں۔ چیک کر، پٹرول مک ڳئے، ݙیکھو، بلیرو لتاں لئی آندے، چیک کر، پٹرول مک ڳئے۔ اے یار، چیک کر، انہاں ݙیکھو، اتے کوئی ریس شیس کرے، چیک کر، اے لے پولیس والے ویلے پئے۔ انہاں ݙیکھو یار، چیک کر، پٹرول ہے کوئی نہ، اے لے پمپ آوݨ والے، دو چیک کر، چیک کر۔ 2 لیٹر آپ ہوئے، میں روڑ موٹر سائیکل نہیں کھڑا یار۔ اچھا جناب والا، ڳالھ ہے، میں اڄ دا ولاگ اساں اینڈ کریندے پئے، گھم گھما تے مل مل تے سارے بھرا دوستاں کوں ݙیکھو ماشاءاللہ ٻیٹھے۔ ٹھیک ہے، اڄ اینڈ کریندے پئے ہیں تے یقین منو پنج چھ ولاگاں دے بعد پہلی وار آندا پیا ڳیا۔